नात के दौरान मेरे मसलक मेरे अकीदे का बहुत बड़ा नाम खतीब अहले सुन्नत हज़रत अल्लामा गुलाम अहमद चिश्ती साहिब हमारी महफिल की जीनत बने। मैं अपनी जानिब से और मुंतज़मीन की जानिब से खुश आमदीद कहता हूँ। मोहब्बत से अकीदत से सीने का जोर लगाकर एक दफ़ा फिर कहें सुभान अल्लाह। इस तरह नहीं सजा चाह के आखो सुभान अल्लाह। जो एक दफ़ा सुभान अल्लाह कहता है उसके नामा अमाल में 90 नेकियां दर्ज होती हैं, उसके 90 गुनाह माफ होते हैं, उसके 90 दराजात बुलंद होते हैं। मोहब्बत से कहो सुभान अल्लाह। करीम आका की बारगाह में अपना हदिया अकीदत पेश फरमाएंगे। बुलबुल मदीना, आशिक मदीना, अंदलीब रियाज रसूल, किसी तारफ के मोहताज नहीं, रावलपिंडी की पहचान, मेरे आका के अजीम सराहान बुलबुल मदीना जनाब साहबजादा सैयद अजहर शाह काज़मी दामत बरकातुहुल कुदसिया वो आए, करीम आका की बारगाह में अपना हदिया अकीदत पेश फरमाए। मोहब्बत के साथ सैयदजादे का इस्तकबाल करें। नाराए तकबीर। इस तरह नहीं धोए हाथ चाह के नाराए रिसालत, नाराए रिसालत, नाराए रिसालत, नाराए तहकीक, नाराए हैदरी, नाराए हैदरी। लाखों करोड़ दरूद हज़रत मोहम्मद मुस्तफ़ा सल्लल्लाहु अलैहि वसल्लम की ज़ाते बबरकात पर कि जिनके ज़िक्र की ये घड़ियाँ हम सबको मैं देख रहा हूँ कि माशाल्लाह गुलामा ने उशाका ने मुस्तफ़ा जोग दर जोग चले आ रहे हैं। और ये क्यों ना आए, रसूलुल्लाह का फरमान है मैं तुम में 2 भारी चीज़ें छोड़कर जा रहा हूँ, एक कुरान और दूसरा अहले बैत। और जहाँ रसूलुल्लाह की आल कदम रंजा फरमाती हैं, अल्लाह और उसके रसूल के फरिश्ते वहाँ नाज़िल होते हैं। ये हदीस शरीफ है। अल्लाह सब का आना कबूल मंजूर फरमाए। जटाल की पूरी यूनिट के जुमला अहबाब जितने भी हैं सबको समीम कल्ब से मुबारकबाद पेश करता हूँ। और बिलखसूस इखलाक साहिब और अंजुम सरफराज हमदानी साहिब, अदील साहिब, जितने भी अहबाब प्यार वाले हैं, ये प्यार सारा हमें आस्ताना अलिया बंगाली शरीफ से मिलता है। अगर ये दिल में ना हो, दिल में, ये दिल की बात कर रहा हूँ, बात दिल की है। दुआ करो अल्लाह सबका ज़ाहिर और बातिन एक हो जाए इन पाकों के सदके। अल्लाह सबका आना कबूल और मंजूर फरमाए। मोहब्बत के साथ एक मर्तबा मादरी वली अल्लाह की ज़ियारत करते हुए रसूलुल्लाह की बारगाह में हदिया दुरूद व सलाम का नजराना पेश कर लीजिए। पढ़िए सल्लल्लाहु अलैका या रसूल अल्लाह वसल्लम अलैका या हबीब अल्लाह। शौक से शामिल हो जाइए। सल्लल्लाहु अलैका या रसूल अल्लाह वसल्लम अलैका या अरसाए हश में, अरसाए हश्र में गुजरेगी वो जब बिनते नबी। अरसाए हश्र में गुजरेगी वो जब बिनते नबी। अरसाए हश्र में गुजरेगी वो जब बिद नबी। तो अहले महशर तुम्हें नजरों को झुकाना होगा। अहले महशर तुम्हें, ओ अहले महशर तुम्हें नजरों को झुकाना होगा। अहले महशर तुम्हें नजरों को झुकाना होगा।
مان جائے گا خدا خود ہی مگر شرط ہے یہ مان جائے گا خدا خود ہی مگر شرط ہے یہ مان جائے گا خدا خود ہی مگر شرط ہے یہ کہ پہلے محبوب او پہلے محبوب الہی کو منانا ہوگا پہلے محبوب الہی کو منانا ہوگا اور آج کل کے حالات میں فاطمہ پاک ہے اور پاک ہیں بیٹے ان کے یہ قرآن کہہ رہا ہے قرآن فاطمہ پاک ہیں اور پاک ہیں بیٹے ان کے ارے فاطمہ پاک ہیں اور پاک ہیں یہ بیٹے ان کے تو اپنے بچوں کو سبق پھر سے پڑھانا ہوگا یہ اپنے بچوں کو سبق پھر سے پڑھانا ہوگا یہ اپنے بچوں کو سبق پھر سے پڑھانا ہوگا پڑھیے ذرا صلی اللہ علیہ یا رسول اللہ وسلم علیہ یا حبیب اللہ اچھے اچھوں سے ہمارا پیار ہے او اچھے اچھوں سے ہمارا پیار ہے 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 تو انشاءاللہ اپنا بیڑا پار ہے انشاءاللہ اپنا بیڑا پار ہے انشاءاللہ اپنا بیڑا پار ہے غوث ہو خواجہ ہو یا گنج شکر غوث ہو خواجہ ہو یا گنج شکر غوث ہو خواجہ ہو یا گنج شکر سب کی منزل روضہ سرکار ہے سب کی منزل روضہ سرکار ہے سب کی منزل روضہ سرکار ہے بھیجتا ہے جو
ان پر صدا یاروں بھیجتا ہے جو درود ان پر صدا ہاں وہی دیدار کا حقدار ہے ہاں وہی دیدار کا حقدار ہے اچھے اچھوں سے ہمارا پیار منقبت مولا کائنات اور ساتھ ہی متصل میں نے آج کی اس بابرکت محفل کے لیے اشعار حضور کی اجازت سے لکھوائے ہیں اور وہ بھی پیش کروں گا. خدا گواہ ہے خدا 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 لوگو خدا گواہ ہے وہی حقیقی محب خیر الانام ہوگا. خدا گواہ ہے وہی حقیقی محب خیر الانام ہوگا. کون؟ جو آل احمد جو آل احمد کہ ہو تصدق جو مرتضیٰ کا غلام ہوگا. نعرہ حیدری. جو آل احمد جو آل احمد کہ ہو تصدق جو مرتضیٰ کا غلام ہوگا. جو آل احمد کہ ہو تصدق جو مرتضیٰ کا غلام ہوگا. توجہ رکھیے گا شعر کہہ رہا ہوں. نبی کی اولاد پر جو بھونکے وہ خواہ کتنا ہی متقی ہوں فسوق سے کہہ رہا ہوں کہ وہ فسوق سے کہہ رہا ہوں کہ وہ ضرور ولد حرام ہوگا. نعرہ حیدری. فسوق سے کہہ رہا ہوں کہ وہ فسوق سے کہہ رہا ہوں کہ وہ ضرور ولد حرام ہوگا. کیوں؟ جو آل احمد اسے تو کوئی فکر نہیں ہے. جو آل احمد کہ ہو تصدق جو مرتضیٰ کا غلام ہوگا. شفاعت مصطفیٰ ملے گی اسی کو لوگوں بروز محشر. شفاعت مصطفیٰ ملے گی اسی کو لوگوں بروز محشر. کسے؟ کہ درج فہرست کہ درج فہرست چاکرانے کہ درج فہرست چاکرانے علی میں جس جس کا نام ہوگا. نعرہ حیدری. کہ
کے درج فہرست چاکرانے کے درج فہرست چاکرانے علی میں جس جس کا نام ہوگا یہاں جو ذکر حاصل کلام شعر منقبت مولا کائنات کا یہاں جو ذکر علی سے بھاگے یہاں جو ذکر علی سے بھاگے کہاں پہ بھاگے گا حشر کے دن یہاں جو ذکر علی سے بھاگے کہاں پہ بھاگے گا حشر کے دن کہ بز میں ذکر کہ بز میں ذکر علی میں اس دن کہ بز میں ذکر علی کا اس دن وہاں پہ جب تمام ہوگا کہ بز میں ذکر علی کا اس دن وہاں پہ جب تمام ہوگا وثوق سے کہہ رہا ہوں کہ وہ ضرور بلدے حرام ہوگا در مرشد دا خانہ کعبہ در مرشد دا خانہ کعبہ حج ضروری کریے او تقوی رکھے فقیراں والا رکھے فقیراں والا تے چل دوارا ملیے اساں تینوں روشن ضمیر منیا اساں تینوں روشن ضمیر منیا اساں تینوں روشن ضمیر منیا جٹال والی پوری یونٹ آپ کے حوالے کر رہا ہوں اساں تینوں روشن ضمیر منیا اساں تینوں روشن ضمیر منیا جابر علی شاہ جی اساں پیر منیا اساں تینوں روشن ضمیر منیا اساں تینوں روشن ضمیر منیا جابر علی عبداللہ شاہ جی اساں پیر منیا اساں تینوں روشن ضمیر منیا اساں تینوں روشن ضمیر منیا عبداللہ شاہ جی اساں پیر منیا پیر منیا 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 اساں پیر منیا اساں تینوں روشن ضمیر منیا عبداللہ شاہ جی اساں پیر منیا سونا مکھڑا نالے اکھ مستانیے سونا مکھڑا نالے اکھ مستانیے عبداللہ شاہ جیا تیری دنیا دیوانیے سونا مکھڑا نالے اکھ مستانیے سارے پڑھو سونا مکھڑا نالے اکھ مستانیے سونا مکھڑا نالے اکھ مستانیے عبداللہ شاہ جیاں تیری دنیا دیوانیے حسن دی اساں تفسیر منیا حسن دی اساں تفسیر منیا عبداللہ شاہ جی اساں پیر منیا اساں تینوں روشن ضمیر منیا عبداللہ شاہ جی اساں پیر منیا